ریفرنس ءَ بچارے کہ ادا جنین آدمانی گیشتر مسائل چے وڑیں مسئلہ، نفسیاتی اگر چیزے شرپداراں اشکنگ ءَ سرپدی بلے۔ جنین آدمانی سک باز مسئلہ ہیں۔ نفسیاتی حوالے اگر بچارے، اولی مستریں مسئلہ ایش ہیں کہ ہمیں گپے نہ جنگا یک بیماری ہے، پیشے زمانگ ءَ گوشتش نیمون۔ جی۔ نوں آئرا نفسیات ءِ ڈاکٹر گوشنت ہسٹیریا یا کہ کنورژن ڈس آرڈر۔ اے چونیں بیماری ءِ نادراہی ءِ، ایشی تہا ایش انت کہ اے ہما زیادہ تر ہما جنین چکانی تہا اے بیماری است انت کہ آیاں آروس نہ کتا۔ جی۔ آیانی تہا اے تسنت او موداں وتی کشاں۔ ہاں۔ او برے برے جھل ءَ سک کپنت، زخمی ہم باں۔ دومی ایش انت کہ اے وتی پچاں درنت، جی۔ بے ہوشی ءِ نشانی کاینت۔ مخلوق ایشاں گوشی کہ بلکیں ایش مرگی ءِ بیماری انت۔ جی۔ آ گوشنت ایشاں جھٹکا ءِ بیماری بوت کننت۔ بلے ایش، اے پیشے زمانگ ءَ گوشتش نیمون۔ ہاں۔ اے چی اے؟ ایشی ہمیش انت کہ آ گپے نہ جنگ ءِ سبب ءَ۔ جی۔ آیانی فیصلے ہاں، آ دگہ کننت لوگ ءِ تہا، مات پت کننت۔ جی۔ یا کہ آ زندگی بھر آیاں چی فیصلے نہ زوراں، گوں ما گپ نہ جننت۔ جی۔ و آیاں ہچ ٹوئیں، یعنی گسے تہ مردم نہ لیکاں۔ جی۔ اے جنین آدمانی تہا خاص کر ہمیش کجا جنین آدم، ہمیش کہ ینگ گرلز، کسانیں جنین آدم کہ آروس نہ ایں، ایشانی تہا اب زیادہ بگوشے چہ 12 سال ءَ بگر تک کہ 22 سال ءَ اے نادراہی، اے اول نادراہی سخت زیادہ ایں۔ جی۔ و ایشی باری ءَ ایشرا کس ماس پیس ٹوئیں بیماری نادراہی نہ زوراں۔ آ گوشاں اے نیمونیا گپتا، باز برا اے ملانی رونت و لٹ جننت و تعویذ کننت۔ بلے ایش پرچا کہ اے مغربی دنیا ءَ پیشندگا ہمے اے بیماری بوتا نون نیست۔ جی۔ نون پرچا کہ اے جنین آدم اودا گپ، کار کناں، گپ جننت اور مردینانی برابر ءَ اتکگاں۔ جی۔ بلے ادا بلوچستان ءِ تہا اے بیماری انگا باز انت۔ اے کسانیں نوجوان ہمے بندیں جنین آدم ایشانی تہا ایش نیمون ءِ بیماری کہ ہما بلوچی ءَ گوشنت نیمون یا کہ کنورژن بیماری ڈس آرڈر، اے سک باز استیں۔ بایدگیں ایشرا ایش پچارن کہ اے واقعی بیماری اے، ایشرا ایشی علاج ءَ بکنن، یک بیماری اے۔ دومی بیماری ایش انت کہ جنین آدمانی تہا، ادا جنین آدم آنی خوراک شر نہ اور وقتی کہ آ چلگ کہ بنت یا کہ امید ءَ باں، چلگا ساری اور چلگا رند یک بیماری پوسٹ پارٹم ڈپریشن گوشنتی۔ ہاں۔ اے بیماری سکیں ٹوئیں بیماری اے۔ اے نادراہی ءِ تہا جنین آدم چون کننت؟ ایش وتی چکا آرا دوستی نی، ہمیں نوزائیدہ چک کہ پیدا بوتا کہ مرچی زی، 2 روچ پیدا بوتا، 3 روچ، 6 ماہ۔ ایشی تہا ایشرا ہچ گما چکا دوستی نیستیں ماسرا۔ جی۔ او برے برے چون بی، اے نادراہی ءِ تہا آ ہمیں چکا گٹاگی کشیتے ہم۔ اچھا۔ او شیر ہم نہ میچینیتے۔ اے یک ٹوئیں بیماری اے، پوسٹ پارٹم ڈپریشن یا کہ پوسٹ پارٹم سائیکوسس یا کہ گنوکی تک روتے۔ او جنین آدم چون بی نان نوا چٹ ہما بلوچ گوشے کہ آؤٹ بوت، ہاں۔ ہمے وڑ بیت۔ اے یک جنین آدمانی سکیں ٹوئیں نادراہی بلوچستان تہا استیں۔ ایشی، ایشرا باز کس ماس پیس درست نہ کناں۔ آ گوشن چلگا پد یک بریں بیماری چونیں استیں ایشی۔ او دگہ یک بیماری جنین آدمانی تہا باز استیں کہ آ انگزائٹی، ترس ءِ بیماری ایں۔ ہاں، انگزائٹی۔ جی، جی۔ اے یک سکیں ٹوئیں بیماری اے، بلا وجہ ترس، پرچہ جنین آدم عمرا گساناں، ڈنا ایکسپوز نیاں، ڈنا نہ رواں، وانگ نی۔ آ کسان کسانیں ہمے لوگے تہا دومی کمرے ترسیتش۔ ہاں۔ اے ترس انچو بی، اے نادراہی ءِ شکل ءَ کیت ایں۔ اور اے ترس آئی زندگی ءِ تہا دیما آرا کارا نیلی، شریں جنین آدمی بوت نہ کنت۔ جی۔